ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئەركىن ئاسىيا رادىيوسى تور تېلېۋىزىيە كۆرۈرمەنلىرى. مەن ئەركىن ئاسىيا رادىيوسى ئىستانبۇل ئىشخانىسى مۇدىرى شەۋكەت ناسىر. بۈگۈن 2024-يىلى 12-ئاينىڭ 13-كۈنى. بىز ھازىر تۈركىيەنىڭ ئىستانبۇل شەھىرىدىكى يۇلتۇز تېخنىك ئۇنىۋېرسىتېتى داۋۇتپاشا مەكتەپ رايونىغا يېتىپ كەلدۇق. ئەنگلىيەنىڭ پايتەختى لوندوندىن ئالاھىدە ئىستانبۇلغا كەلگەن رەھىمە ماخمۇت ۋە پروفېسسور رېيچېل ھاررىس خانىملارنىڭ يېتەكچىلىكىدىكى مىراس يىپەك يولى ئۇيغۇر سەنئەت گۇرۇپپىسىنىڭ ئۇنىۋېرسىتېتنىڭ مۇشۇ قۇرۇلتاي زالىدا ئۇيغۇر ناخشا مۇزىكىلىرى ۋە ئۇسسۇللىرىنى ئىستانبۇلنىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن ۋە ھەر مىللەتتىن تەركىب تاپقان كەڭ تاماشىبىنلارغا تەقدىم قىلىشىنى كۆرۈنۈشكە ئالىمىز. دىققىتىڭلار خەۋىرىمىزدە بولسۇن. 2024-يىلى 12-ئاينىڭ 13-كۈنى رەھىمە ماخمۇت ۋە پروفېسسور رېيچېل ھاررىس خانىملارنىڭ يېتەكچىلىكىدىكى مىراس يىپەك يولى ئۇيغۇر سەنئەت گۇرۇپپىسى ئەنگلىيەنىڭ پايتەختى لوندوندىن كېلىپ، تۈركىيەنىڭ ئىستانبۇل شەھىرىدىكى يۇلتۇز تېخنىك ئۇنىۋېرسىتېتىنىڭ كونگرې زالىدا ئۇيغۇر ناخشا ۋە مۇزىكىلىرىنى ئورۇنلاپ، كەڭ تاماشىبىنلارنىڭ قىزغىن ئالقىشىغا ئېرىشتى. مىراس يىپەك يولى سەنئەت گۇرۇپپىسىنىڭ كونسېرتى ئۇيغۇر خەلقىنىڭ ھازىرقى ئەھۋالى ھەققىدە قىسقىچە چۈشەنچە بېرىلىپ بولغاندىن كېيىن رەسمىي ھالدا باشلاندى. رەھىمە ۋە رېيچېل خانىملارنىڭ يېتەكچىلىكىدىكى سەنئەت گۇرۇپپىسىنىڭ ناخشىچى ۋە سازەندىلىرى تاماشىبىنلارنىڭ قىزغىن چاۋاك ئاۋازلىرى بىلەن سەھنىدىن ئورۇنلىرىنى ئالدى. رەھىمە خانىم بىرىنچى بولۇپ ئۇيغۇر 12 مۇقامىنىڭ ئىراق مۇقامىدىن مەشرەپ بۆلۈمىنى ئورۇنلاپ، كونسېرت زالىدىكى پۈتۈن تاماشىبىنلارغا چوڭقۇر ھۇزۇر بېغىشلىدى. يار ئۈچۈن ئىزدەك بولغايمەن. ئارقىدىنلا سەنئەت گۇرۇپپىسىنىڭ سازەندىلىرىدىن خوڭكوڭلۇ لى چوۋ غىجەك بىلەن چەبىيەت مۇقامىنىڭ بىر بۆلۈمىنى ئورۇنلىدى. تۈركىيەدىن دىلزات تۇردى يېقىملىق ئاۋازى بىلەن پۈتۈن تاماشىبىنلارنى چوڭقۇر ھاياجانغا سالدى. ئاي گۈل يارەي، ئاي ئاللايەي، جان گۈل يارەي، ۋاي ئاتەش كۆزلۈك جانان. شۆھرەت نۇر ئۆزىنىڭ ئىجادىيىتى بولغان قەشقەر يامغۇرى ناملىق كۈينى دۇتار بىلەن ئورۇنلاپ، زالدىكى ئۇيغۇر تاماشىبىنلارنى ئىنتايىن تەسىرلەندۈردى. ئىستانبۇلدىن مىمار سىنان ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى گۈلزادە خانىم قەشقەر خەلق ناخشىلىرىدىن لەيلىگۈلنى ئورۇنلاپ، زالدىكى ئۇيغۇر، تۈرك ۋە باشقا چەت ئەللىك مېھمانلارغا زور ھۇزۇر بېغىشلىدى. قازاندەك تاۋ قاينىغان تاش. دىلزاتنىڭ ناخشىسى بىلەن تەڭ سەھنىگە چىققان تولۇناي ئۆزىنىڭ ئۇسسۇل ماھارىتىنى نامايان قىلدى. يوقلار كىشىم بارمۇ؟ بۇ پانىي دۇنيادىن كەچتىم، مېنى يوقلار كىشىم بارمۇ؟ ئەھمەت ئوزان بايسال، تۈركىيەلىك مەشھۇر غەزەلچى ئاشىق ۋەيسەلنىڭ ئۇزۇن چىغىر يولدىمەن دېگەن غەزىلىنى ئورۇنلىدى. زالدىكى تاماشىبىنلارمۇ غەزەلگە بىردەك جۆر بولۇشتى. Bilmiyorum ne haldayım, gidiyorum gündüz gece, gündüz gece, gündüz gece, gündüz gece. ئىستانبۇلدىن مىراس يىپەك يولى سەنئەت گۇرۇپپىسىغا قوشۇلغان قاھارجان بارات ساماۋەر ئۇسسۇلىنى ئورۇنلاپ، زالدىكى پۈتۈن تاماشىبىنلارنى ئۆزىگە ھەيران قالدۇردى. كونسېرتنىڭ ئاخىرلىرىدا رەھىمە خانىم تۇرپان خەلق ناخشىلىرىدىن ئاچىل ئاچىل گۈل ئاچىلنى ئورۇنلىغان چاغدا بەزى ئۇيغۇر تاماشىبىنلار ھاياجانلانغان ھالدا سەھنىگە چىقىپ، ئۇسسۇل ئويناپ، زالنىڭ كەيپىياتىنى يەنە بىر دەرىجە كۆتۈرۈۋەتتى. كونسېرت ئاخىرلاشقاندىن كېيىن كەڭ تاماشىبىنلار مىراس يىپەك يولى سەنئەت گۇرۇپپىسىدىكى بارلىق سەنئەتچىلەرگە رەھمەت ئېيتىش يۈزىسىدىن ئۇلارنى ئورۇنلىرىدىن تۇرۇپ قىزغىن ئالقىشلىغان ھالدا ئۇزىتىپ قويدى. كونسېرتتىن كېيىن رەھىمە مەھمۇت ۋە پروفېسسور رېچېل ھاررىس خانىملار ئەركىن ئاسىيا رادىيوسى تور تېلېۋىزىيە قانىلىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلدى. رەھىمە خانىم مىراس يىپەك يولى سەنئەت گۇرۇپپىسىنىڭ قۇرۇلۇشى توغرىسىدا سۆزلەپ مۇنداق دېدى. بىز بۇ گۇرۇپپىنى بىللە قۇردۇق. بۇرۇن بىزنىڭكى بىلىسىز، لوندون ئۇيغۇر ئانسامبل. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ناخشىلىرىمىز پەقەتلام ئۇيغۇرچىلام ئەمەس، كۆپلىگەن باشقا دۆلەتنىڭمۇ، بولۇپمۇ مۇشۇ يىپەك يولىدىكى مىللەت، دۆلەتلەرنىڭ ناخشىلىرىنى بىللە قوشۇپ ئېيتتۇق. ھەم بىزنىڭكى گۇرۇپپىمىزدا ئوخشىمىغان باشقا دۆلەتلەردىن، باشقا مىللەتتىن كۆپ كىشى بولغاچقا، شۇ بۇنى مىراس يىپەك يولى كوللېكتىپ دەپ، 2016-يىلى، 2016-يىلى رەسمىي لوندون ئۇيغۇر ئانسامبلدىن بۇ ئۆزگەرتتۇق. رەھىمە خانىم يەنە لوندون ئۇيغۇر ئانسامبلىنى قۇرۇشتىكى مەقسىتىنى چۈشەندۈرۈپ مۇنداق دېدى. بىزنىڭ مەقسىتىمىز ئاساسلىق مۇشۇ سەنئەت ئارقىلىق ئۇيغۇرنى تونۇتۇشتى. لوندون ئۇيغۇر ئانسامبل قۇرۇلغاندىمۇ شۇ مەقسەت، چۈنكى ئۇ ۋاقىتلاردا ئۇيغۇرلارنى تونۇغانلار بەك ئازدى. ئەلۋەتتە، ما يېقىنقى يىللاردىكى ناھايىتى پاجىئەلىك ۋەقەلىكلەردىن ئۇيغۇرلارنى مۇشۇ پاجىئە، ئىنتايىن بىر قىرغىنچىلىققا ئۇچرىغان بىر مىللەت دەپ تونۇدى. ئەمدى بىز بۇ سەنئەت ئارقىلىق بۇ مىللەت پەقەتلا بىر قىرغىنچىلىققا ئۇچرىغانلا بىچارە بىر مىللەت ئەمەس. بۇ مىللەت دېگەن يەنى ناھايىتى شانلىق بىر تارىخى بار، گۈزەل سەنئىتى، مەدەنىيىتى بار دېگەن مۇشۇنى تېخىمۇ كۆپ دۆلەتلەردە، مىللەتلەرگە، خەلقلەرگە تونۇشتۇرماقچى. رەھىمە خانىم ئاخىرقى مەزگىللەردە خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق قىلمىشى بىلەن بىرگە ئۇيغۇر مەدەنىيەت سەنئىتىگىمۇ ئېغىر دەرىجىدە سىياسىي زىيانكەشلىك قىلىۋاتقانلىقى ھەققىدە توختىلىپ مۇنداق دېدى. بىزنىڭ مەدەنىيىتىمىزنى، پۈتۈن بىر ئۇيغۇر، ھەقىقىي بىر ئۇيغۇرلۇقىمىزنى يوقىتىۋاتىدۇ ۋە باشقىچە بىر شەكىلدە تونۇتۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇنىڭغا مۇشۇ سەنئىتىمىز ئارقىلىق ئۆزىمىزنىڭ تىلىمىزنى يوقاتماستىن، ئۆزىمىزنىڭ ناخشىلىرىمىزنى، يەنى ئەنئەنىۋى ھېچقانداق بىر مەدەنىيىتىمىزنى ئۇنتۇمايدىغان، ئۇنتۇماسلىق ئۈچۈن، بولۇپمۇ يەنى بىزلام ئەمەس، يەنى كەلگۈسىدىكى ئەۋلادلارغىمۇ قالدۇرۇش ئۈچۈن، بۇنىڭغا ئەمدى قولىمىزدىن كېلىشىچە تىرىشچانلىق كۆرسىتىۋاتىمىز. 2004-يىلدىن باشلاپ ھازىرغىچە لوندون ئۇيغۇر ئانسامبلى ۋە رەھىمە خانىمنى يېقىندىن قوللاپ كېلىۋاتقان ئۇيغۇر دوستى پروفېسسور رېچېل خانىممۇ زىيارىتىمىزنى قوبۇل قىلىپ، ئۆزىگە خاس ئۇسلۇبتا ئۇيغۇر تىلى ۋە دۇتار ئۆگىنىش جەريانىنى مۇنداق جۈملىلەر بىلەن ئىپادىلەپ بەردى. مەنمۇ 90-يىللاردا ئۈرۈمچىدە بىر يىل ئوقۇدۇم. مېنىڭ دۇتار مۇئەللىم بىر ئابدۇللا مەجنۇن دېگەن بىر ئادەم بولدى. رېچېل خانىم لوندون ئۇيغۇر ئانسامبلىغا قوشقان تۆھپىسى توغرىسىدا سورالغان سوئالىمىزغا جاۋاب بېرىپ مۇنداق دېدى. بىزنىڭ گۇرۇپپىمىزدا ياخشى مۇزىكانتلار بار. لوندوندا بىز بەك باي دەيمىزمۇ؟ بۇ پۈتۈن دۇنيانىڭ ياخشى مۇزىكانتلار بار. ئۇلارمۇ بۇ ئۇيغۇر مۇزىكىسىغا قىزىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ھازىر بىر ھوڭكوڭلۇق بار، بۇ بالا غىجەكمۇ ناھايىتى ياخشى چالىدۇ. يەنە بىر تۈركىيەدىن كەلگەن باغلىما چالىدۇ، بىزنىڭ ئۇيغۇر ناخشا باغلىما. بىز مۇشتاق، بىز بۇرۇن ئۆزبېكىستاندىن كەلگەن بىر نېمە، راۋابچى بار. رەھىمە خانىم قوشۇمچە قىلىپ، سىياسىي جەھەتتىن پىكىر بىرلىكى بولمىغان مىللەتلەرنىڭ سەنئەتتە بىرلىشەلەيدىغانلىقىنى مۇنداق سۆزلەر بىلەن ئىپادىلىدى. بىز شۇنىڭغا ئىشىنىمىز، ئىنسانلار نۇرغۇن ۋاقىتتا سىياسىي پىكىرلىرىدە بىرلىككە كېلەلمەيدۇ، ئەمما مۇزىكىنىڭكى، يەنى بۇ سەنئەتنىڭكى چېگرىسى يوق. سەنئەتنى سۆيگەن ئىنسانلار ناھايىتى ئاسان بىر يەرگە كېلەلەيدۇ. مەيلى ئۇ سىياسىي كۆز قاراش، ھەممە نەرسە ئوخشىمىسىمۇ، بۇ سەنئەت بىر يەرگە ئەكېلەلەيدۇ ئىنسانلارنى. رەھىمە ۋە رېچېل خانىملار بۇ قېتىمقى ئالتە شەھەر كونسېرت پروگرامما ھەققىدە توختىلىپ، مەزكۇر سەنئەت ساياھەت پىلانىنىڭ ئەسلىدە 7-8 يىلدىن بېرى ۋەتەنگە بارالمايۋاتقان ئۇيغۇر مۇھاجىرلەرگە ئازراق بولسىمۇ مەنىۋى تەسەللى بېرىش ئىكەنلىكىنى ئىپادىلىدى. بۇ يىلقى مۇشۇ ئالتە شەھەر پىلانىمىز ئاساسلىق، بىز ئەمدى لوندوندا خېلى تونۇلدۇق، خېلى جىق يەرلەردە ئويۇن قويدۇق. مەيلى برىتىش ميۇزىيەم بولامدۇ، لايبرارى بولامدۇ دېگەندەك، ئالىي مەكتەپلەردە بولسۇن، ئىشقىلىپ كۆپ يەرلەردە ئويۇن قويدۇق. بۇ ئالتە شەھەرنى ئەسلى رېيچېل خانىم ئالتە شەھەر دەپ قويايلى دېگەن. ئۇ ۋاقىتتا سىز دەپ بېرىڭ، ئالتە شەھەر. ئەسلى بۇ ۋەتەننىڭ ئالتە شەھەر ئەمەس، بۇ ياۋروپادىكى ئالتە شەھەر. بۇ قەيەرگە باردۇق؟ برۇسسېلس، پارىس، ستوكھولم، ئوسلو، ئىستانبۇل، ئەمدى ئانكارا. ئەڭ مۇھىمى يەنە بىرسى، يىللارنىڭ ئىزى، بولۇپمۇ مۇشۇ 7 يىلنىڭ ئىزى نۇرغۇن قېرىنداشلىرىمىز ۋەتەنگە قايتالمىدى. مۇشۇ ئارقىلىق ھېچ بولمىسا ئازراق بولسىمۇ بىر مۇشۇ تراما، ھازىرقى ياشاۋاتقاندىن بىراز بولسىمۇ يىراقلاشسام. رەھىمە مەخمۇت ۋە پروفېسسور رېچېل خاررىس خانىملارنىڭ يېتەكچىلىكىدىكى مىراس يىپەك يولى سەنئەت گۇرۇپپىسىغا ئۇيغۇر، تۈرك، ئىنگلىز، ئۆزبەك مىللەتلىرىدىن باشقا، خوڭكوڭ ۋە ئىرانلىق سازەندىلەرمۇ قوشۇلغان بولۇپ، ئۆزلىرىنىڭ بايان قىلىشىچە، بۇ قېتىمقى كونسېرت ساياھىتى بريۇسسېل، پارىژ، ستوكھولم، ئوسلو، ئىستانبۇل ۋە ئەنقەرە قاتارلىق ئالتە شەھەرنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. تۈركىيەنىڭ ئىستانبۇل ۋە ئەنقەرە شەھەرلىرى بولسا بۇ قېتىمقى ئالتە شەھەر كونسېرت پروگراممىنىڭ ئاخىرقى بېكەتلىرى ھېسابلىنىدىكەن.